والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أي الله يستسلم تمام كابرين خصوصا سلسلة عالية التشكية سلسلة عالية سلسلة عالية قابلية أو سلسلة عالية سلوكية ومشاكل نظام وجهة رب العالمين يسكن ويتأثر بالغريب ومستفيز آمين يا رب العالمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم
لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم إلا الله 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 إلا الله
illallah, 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 illallah. Allahu Allah, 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 Allahu Allah. Allahu Jalla Jalaluhu. Allah, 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 Allah,
अल्लाह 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 कितना प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। अल्लाह अल्लाह कितना प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। अल्लाह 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 कितना प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। हर तमन्ना दिल से रुखसत हो गई, हर तमन्ना दिल से रुखसत हो गई। अब तो आजा अब तो खलवत हो गई, एक तुझसे क्या मोहब्बत हो गई, एक तुझसे क्या मोहब्बत हो गई। सारी दुनिया से अदावत हो गई। अल्लाह अल्लाह कैसा प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। अल्लाह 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 कैसा प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। ऐ खुदाई बंदारा रुसवा मकुन, गर्बदम मन सिर्रे मन पैदा मकुन। अल्लाह अल्लाह कैसा प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। अल्लाह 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 कैसा प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। अल्लाह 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 कैसा प्यारा नाम है, आशिकों का मीना और जाम है। ऐ खुदाई बंदारा रुसवा मकुन, गर्बदम मन सिर्रे मन पैदा मकुन।